سروری خان، مردم را خوب اپرچونیتی بدی، خوب پکیج بدی، اونا ضرور مایه کار مونه. مقصد بیزنس از خود یه آدم یک شوق داره، یک مزه خاصی داره آقای عابد صاحب. هم تاوان شی خوش تو مایه، هم فایده شی خوش تو مایه سروری خان. جو جو بھی سامان لے گیا، سب کا سامان نوٹ کرو، کل کوئی کنفیوژن نہ ہو جائے۔ زیاد استه سروری خان، منی 25-30 دکان، ماشاءالله شش هفت دنه شی آزرگو استه سروری خان. مقصد د ای مارکیٹ هم تیز که ما شیندم آزرگو هم د ای مارکیٹ بسیار رونق ده، راست؟ راست استه سروری، راست استه، چرا که او قسم محنت مو مردم منی کار خو مونی، دیگه کس او قسم نمونه. شمو چندم نفر بودین که د ای فیلڈ، د ای مارکیٹ بودین؟ مو دویم نفر. اولین، دویمین؟ مو دویم نفر بودی سروری. خو اولین نفر کی بودین؟ اول غنی سیٹھ بودک. رضا، یک چهار باکس مینگو د امونجی جدا کو، آقای سروری بلده شی. امزی کلیپسو که امروزی برای کاریگرای خو یک پارٹی داره. سلام و احترامات خدمت یکایک شمو بیننده عزیز. امید مونم که جور و صحتمند و سر حال باشین. بیننده عزیز، من تازه امی کار را خلاص کدم، برو بشتم بخی تر یک رقم هم روشنایی روز چشمایم را تکلیف مونه، بخاطر که شو که من ددم تاریک بود، چشمایم دم تاریکی عادت کده، اینالی واز نمی‌تونم دیگه. امروز نه برنامه از مو را قندی فرش اسپانسر کده. بریم در قندی فرش امرای ما در سبزی مارکیٹ. البته ناگفته نمنه برنامه کاسه و زیر نیم کاسه را قندی فرش اسپانسر کده. با ما باشین، ویدیو را تا آخر بیننده باشین. مگه لڑکی پڑوسن کوارا رات بھر سوتی نہیں میں، اے لڑکی پڑوسن کوارا رات بھر سوتی نہیں میں۔ امشو دیر خو کدم، امزو خاطر بیخی مته سرم گرنگه. نمفهم چرا خو نرفتم، مم نمفهم. از او خاطر گفتم که لڑکی پڑوسن کوارا رات بھر سوتی نہیں میں۔ ویدیو را تا آخر بیننده باشین. بریم که در سبزی مارکیٹ. دوستای عزیز، دیگه ای موسم مینگویه، خیلی خوب مینگو آمده امسال. بیننده عزیز، امروز ما شمو را قد از خود قاطی قاطی موبرم در دندنونگ مارکیٹ که دکان قوما اینجا خیلی زیاده، هفت هشت دکان است. پاینپل بسیار مزه‌دار، بلک بری، بلک بری بسیار یک میوه خوب است که بلده جیگر هم بسیار خوبه. دوستای عزیز، استرالیا از این میوه مالاماله، یعنی که کندوی نصف دنیا است استرالیا، یعنی که کلان گدام گفته می‌تونید. قسم قسم آم و مینگو اینجی داره. این سیب شین کویلو است که در پاکستان شین کویلو میگه، سیب خیلی مزه‌دار. چی میگه ایره که فیجی پینک لیڈی، سیب پینک لیڈی است ای بیننده عزیز. امی سیب فیجی ازی، یعنی که اینمی مابینه ازی بسیار مشهور و بسیار مزه‌دار است. میوه استرالیا زمستان تابستان نداره، سال 12 ماه میوه تازه فرش بگی دمی لحظه از بله زمینا کنده، فقط آدم باشه که نوش جان کنه. این عزیزای دل، ایم زردالو، زردالوی شی قدر مزه‌دار نی ولی شفتالوی شی مزه بهترینی داره. در ماه 12 دسامبر که دیگه جا یخ میشه و استرالیا گرم میشه، وقتی میوه شی است. Welcome to channel سروری. Okay, what else you need? But at least you need to pay me, buy the stock around $150. If it is not 150, 120 is still all right. یعنی اینجی پارسل قدر منده، اینا را پیک کو، باکس کو و منی فریج ببر بیل که د روز منڈے ای بسیار شارٹ است، د روز ٹیوزڈے نموشه پیدا. مو که آمدی د ازی کشور گفتی برای نو استارت یک کار شروع کنی. قسمتی منی نمزی فیلڈ که است کار پیدا شد، کار شی خوش مه آمد، ضرورت مردم بود، مو گفت باید که بای نمی کار شروع کنی دیگه. مردم مگه ای کار زیاد بیخاوی، زیاد سخت است، شوبل شدو دره، دیگه دره. برای شمو ای چی نظر درین ده ای باره؟ د شروع سخت بود، نو داوت منی شی، مگر آدم باید که ارگنایز کنه، بعد ازو که است سیستم را تیار کنه، مطابق ازو سیستم که راه بوره، کار آسان است بس برای. باید بیسازه نه؟ بیسازه، بیسازه. میوه بسیار قدر دره استرالیا. شکر خدای بلی ازی کشور که بسیار یک فصلای خوب و بسیار آباد ملک است. کسٹمرا دیگه مارکیٹ است برادر، مو ایتر نمیتنی که خالی یک کمیونٹی ره فوکس کنی. افغانیا زیاد است، مردم از خودون مو زیاد است، مگر کار کی مونه برای مو، یعنی برار ره توخ کو، یک کلیپ را بلی شی میتر. اینا که است از سریلانکا است، مگر اینا کار مونه ده اینجی. کد شمو کار نه؟ کد مو کار مونه. یک چند دنه دخترای انڈین است، یک چند دنه بچای از خود است. باید که امیتر ملٹی باشه برار ما. عابد بھائی، نام خدا، از او پیش مردم آزره یا اوغانی قد دیگا کار می‌کرد، نه دیگه مردم قد اوغانیا کار نه ده اینجی. ها سروری خان، مردم را خوب اپرچونیٹی بدی، خوب پکیج بدی، اونا ضرور مایه کار مونه. هر کس فیلڈ شی، هر کس که شوق داشت، بعضی تر مردم است. یک خاتون چینایی کار مونه ده پیش می امروز نمده که 75 ساله، او مگه ما ای کار را خوش دارم، ما بغیر از ای کار زنده نموم. مو خوش داریم که بیا، موسٹ ویلکم، کار می‌تنی نمی‌تنی، خالی شور بخوره بلده از مو بسیار است. عابد بھائی، مقصد شمو اینجی تقریبا چند دنه کارگر زیر دست شمو کار مونه؟ والله سروری خان، ماشاءالله نام خدا، سیٹ اپ کلان است. تقریبا دخترو بچکیشار که حساب کنی، 16، 17 نفر است. 16، 17 نفر دمی شاپ شمو کار مونه؟ بله، بله، بله. ماشاءالله، ماشاءالله. اینا کل چی افغانی نیه نه؟ نه، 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 کنج افغانی نیست. هر کس که خوب آدم بود، کار د کار شی بود، کار برای از مو خوب کرد، د کار خو ایماندار بود، اونمو آدم برای از مو امپورٹنٹ است. افغانی است، بسیار خوب خوب بچکیچا است، بسیار خوب کاریگر است، بسیار خوب کار مونه، بسیار عرصه دراز کد از مو کار مونه. والله سروری دره، دره، بدون مشکلات کار نموشه. امو قس که مونگه شیرین بوره انداختی، امو قس شیرین موشه سروری خان. باید که کنی دیگه، وقت یک کار را کدنی استه، بسیار د خوب لیول چر نکنه. ای مقصد از شروع که شمو کار را استارت کده بودین، تجربه داشتین ده ای کار؟ بله سروری، ما یک 2 سال که است یک مارکیٹ پلیس بسیار یک کلان سوپر استور چین چی است که ما د مونجی بلده از اونا کار کدم، چند دیرا کار کدم، کار ما خوش آمد، اونا مره به حیثیت یک منیجر اپوینٹ کرد، د مختلف شاپنگ سنٹر کار کدم. بعد از او گفتم نه، اپرچونیٹی خوب است، بیا د مینجی کار کنی، از خود خو تیار کنی. مقصد بیزنس از خود ای آدم یک شوق داره، یک مزه خاصی داره آقای عابد صاحب. ها، هم تاوان شی خوش تو مایه، هم فایده شی خوش تو مایه سروری خان. شمو چند سال موشه که د ای کشور آباد هستین؟ والله ما اینال قریبا 10 سال موشه سروری. 10 سال؟ 11 سال موشه. ای 6، 7 سال چی امی شمو بیزنس درین؟ سلاد مکس آصف، دیکھو سلاد مکس بچا ہے غنی کے لیے؟ کولڈ روم میں ہے؟ کتنے دانے ہے؟ کتنے دانے چاہیے تجھے؟ پانچ دانا پھر ان کو دے دینا۔ اگر کولڈ روم میں جا سکتے ہو، خود جا کر لے لو بچے۔ میں بھی جاؤں گا کسی کام سے۔ اوکے، دونوں جاؤ ذرا اس کے لیے نکال کے لاؤ۔ های. ای رئیس صاحب که است بسیار یک رفیق کونه و کسٹمر بسیار قدیمی مو است. اینا مشتری های دائم دیگه نه؟ بله، بله، بله. بله. که دنیا را او ببره، اینا از قندی فرش پیش نیست سروری. نه دیگه، مقصد ده اینجا سامان خوبه، زمان بای موتره نه؟ چرا، چرا؟ سامان هم خوبه، قیمت هم خوبه نه؟ آره، کل چیز خوبه. آقای استاد از همه چیز، مثلا هم از مالایی که میره واقعا می‌خوانی. جور باشید. ارزش برای داره شما که آدم باید. برای شما میری، چرا نه؟ آقای تو چیز مخوری امروز؟ رفتار چه خیلی برخورد خوب قد مشتری به مو خاطر. بیشک. جور باشید، جور باشید. یک باکس میوه سایت کدی. چطور جان، جوره؟ کی آمده اینجا استرالیا؟ 3 ماه، 4 ماه شده. 3 ماه، 4 ماه. او، ای آتیت میشه؟ ها؟ او ماشاءالله. علی تبریک باشه، فامیلی هم ده. جور باشی. زنده باد، زنده باد. جان جور. سلام آقای شیر، چطور هسته؟ جان تو جوره؟ مشکل نیست آقای شیر، انشالله ما هستیم برای کمک شما. مارکیٹ هستم، مارکیٹم. ڈلیوری؟ آقای شیر. نه، نه، گران است، رایی مونم برای تو انشالله، گو کار مونم. صبر کو آقای شیر، ما سجاد را بگم که یک کسٹمر دیگه مصروف است، او برای تو لیکه منه. سجاد، یک دفعه اینجا بیا بچی. اینالی سجاد مایه، آقای شیر آرڈر شم می‌گیره. سلام علیکم مادر، خوب هستین؟ جان شم جور است؟ یک دفعه ما برم ده پیش ما. برو، برو. Banana here, $15 here, here, oh. Banana $15 now. Here, here, oh. $28. Mango $23. Yeah, mango, yeah, mango. Sweet happy mango, $17 mango. Mango $17 now, banana box $15. Banana, banana. Yeah, yeah. $15 box banana. Banana box $15. Yeah, yeah, oh. Mango box $17. Yeah, yeah, oh. Cherry here $28. Yeah, yeah, oh. همو نفر بگو که انوایس بیاره که خود که ما پیسه بده دیگه. اوکی، خوبه حاجی، خوبه. چه وقت میاره؟ مابین 1 ساعت حاجی، صحیح است؟ خب، بخیر است، بخیر است. اوکی، هیچ گپ نیه حاجی، صحیح است. خداحافظ. خوبه، خداحافظ، خداحافظ. So, spinach, we sell around 200, 300 dek, just to this customer. Yeah. Spring onion same, 150 to 200 dek. And kind of fresh? Yeah, all fresh, yeah. No, no. In here, in this shop? Yeah. Pick today, drop it tonight. They're all fresh, mate. Yeah. والله امروز بیزی‌تر معلوم میشه نسبت به دیگر روزا. بخاطر که لاکداون هم خلاص شد دیگه، این بعد انلیمیتد شد تمام چیز. مردم هم سودا موبره. بسیار عذاب کد، بسیار گرانی. د دیگه منطقه از اونا خو دنډنونگ مارکیٹ است، موفامی آلویز گود کوالیٹی و گود پرایس است. د دیگه جایا سوپر استور آلموست دبل پرایسز. مردم را غدر عذاب کد دزی لاکداون، دزی لاکداون غدر عذاب کد اینار. بله. ناگفته نمانه، یعنی می سودای از شمو اگر دیگه جای اگر د بوکس 60، اینجی د 45. د 40؟ د 40، 30 بیخی تر پرایس بسیار گود پرایس است. چونکه مو باید که کوانتیتی سودا کنی، مو بله کوانتیتی دیپند مونی. اینا مثل دیگه جایا وری نیست که اونا بسیار کم کوانتیتی و پرایس بلند. مو میگی نه، مردم باید که دزی مارکیت بای، مارکیت باید. چک، چک.